ئەسسالامۇئەلەيكۇم، ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىدىكى بارلىق پارتىيە ئەزالىرى، ۋەتەنداشلىرىم، ياخشىمۇسىلەر؟ ئەزىز ۋەتەنداشلىرىم، بىز بىر قانچە كۈن جەريانىدا ئامېرىكىدا ئېلىپ بېرىلغان بۇ پىرېزىدېنتلىق سايلىمى ئۈستىدە خەلقىمىزنىڭ ئۈمىدسىزلەنمەسلىكىنى، مەيلى كىم ئامېرىكىغا پىرېزىدېنت بولسۇن، ئامېرىكىنىڭ دۆلەت قانۇنلىرى كۆپ ھاللاردا كونگرېس ۋە سېنات، يەنى مەجلىس ۋە پارلامېنت تەرىپىدىن بەلگىلىنىپ، پىرېزىدېنتنىڭ تەستىقلىشىغا، يوللىشىغا سۇنۇلىدىغانلىقىنى ئاڭلىتىپ كەلدۇق. پىرېزىدېنتلارنىڭ ئەلۋەتتە رولى ئىنتايىن چوڭ بولىدۇ. لېكىن قانۇن چىقىرىدىغان ئورگان مەجلىس، سېناتلار ھازىرمۇ ئۆزگەرگىنى يوق. بۇ دۆلەتنىڭ قانۇنى مانا مۇشۇ شەكىلدە ماڭىدۇ. شۇڭا يەنە بىر قېتىم ۋەتەنداشلىرىمىزغا، مەيلى جو بايدېن ئەپەندىم 1-ئاينىڭ 20-كۈنى ۋەزىپىنى تاپشۇرۇپ ئالسۇن ۋە ئۇنىڭ يېڭى ھۆكۈمىتى قايسى شەكىلدە خىزمەت ئېلىپ بارسۇن، ئۇ يەنىلا ئۇيغۇر مەسىلىلىرىگە ئالاھىدە كۆڭۈل بۆلىدىغانلىقىدىن ھېچ شۈبھىمىز يوق دەپ ئاڭلاتتۇق. شۇڭا خەلقىمىزنىڭ بۇ ھەقتە ئۈمىدۋار بولۇشىنى ئۈمىد قىلىمىز. چۈنكى جو بايدېن ئەپەندىم خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى ۋە ئۇنىڭ ۋەتىنىمىز تۇپرىقىدا يۈرگۈزۈۋاتقان قىرغىنچىلىقلىرىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئاشكارا ئاتاپ، بىزگە مۇشۇ ئۈمىدنى بەردى. ئەمدى بۈگۈن سۆزلىمەكچى بولغان تېمىمىز، ھازىر بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ تاشقى دۇنيادا ئېلىپ بېرىۋاتقان، يىللاردىن بېرى، بىر ئەسىرگە يېقىن ئېلىپ بارغان داۋالىرىمىزنىڭ ھېچقانداق بىر ئۈنۈم بەرمەي، ئەكسىنچە بۈگۈنكىدەك مىللىتىمىزنى مىليونلارچە ئاشكارا ھالدا پۈتكۈل دۇنيا قاراپ تۇرغان مۇشۇ شارائىت ئاستىدا ھېچ تەپ تارتماستىن، ھېچ نومۇس قىلماستىن، ھېچ ئەنسىرىمەستىن خەلقىمىزنى مىليونلارچە تۈرمىلەرگە سولاپ، خالىغانچە ئۆلتۈرۈپ، خالىغانچە قىرىپ يوقىتىۋاتىدۇ. بۇنى مەن دېمىسەممۇ ھەممىمىزگە ئايان. بۇ قېتىم ۋە ئىلگىرى ئامېرىكا ھۆكۈمىتى ترامپ ئەپەندىمنىڭ رەھبەرلىكىدە خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ ۋە مىللىتىمىز ئۈستىدىن ئېلىپ بارغان قىرغىنچىلىقلىرىغا ۋە دەپسەندە قىلغان ئىنسان ھەق ھوقۇقلىرىغا قارشى بىر قانچە قانۇنلارنى تۈزۈپ، ئېلان قىلىپ، خەلقىمىزگە ئىنتايىن چوڭ بىر ئۈمىد، دۈشمىنىمىزگە ئىنتايىن زور بىر زەربە بېرىپ كەلدى. شۇنىڭ ئۈچۈن بىز ترامپ ئەپەندىمگە يەنە بىر قېتىم بارلىق ئۇيغۇرلار رەھمەت ئېيتمىقىمىز لازىم. ئۇندىن باشقا يېقىندا بىزنىڭ ئەينى ۋاقىتتا ئىراق، يەنى 9/11، 2001-يىلدىكى 9-ئاينىڭ 11-كۈنىدىكى ئىككى بىر جۈپ دۇنيا سودا بازىرىنىڭ پارتلىتىلىشى بىلەن ئامېرىكىنىڭ ئىراققا قارشى ئېلىپ بارغان ئۇرۇشىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئاۋازىنى ئېلىش مۇھىم بولغانلىقى ئۈچۈن، ئۇ چاغدا خىتاي پۈتكۈل دۇنيا ئاۋازىنىڭ ھازىرمۇ شۇنداق 20 پىرسەنتىنى ئىگىلەيدىغان بولغاچقا، يەنى يۇنايتېد نېيشننىڭ پېرمانېنت مېمبېر دەيدۇ ئىنگلىزچە، ئۇ دېگەنلىك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مەڭگۈلۈك ئەزالىرىنىڭ بىرى بۇ كوممۇنىست. شۇ 20 پىرسەنت ئاۋازنى ئېلىش ئۈچۈن بۇش ھۆكۈمىتى ھېچقانداق تەكشۈرۈش ۋە تەپسىلىي ئېنىقلاش ۋە دەلىل-ئىسپاتلارغا تايانماي تۇرۇپلا، بىزنىڭ يوللۇق كۈرىشىمىز ئۈچۈن يىغىلغان تەشكىلاتلىرىمىزنىڭ بىرسى بولغان شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىنى تېررورىست لىستقا ۋە يەنى ئامېرىكىنىڭ قارا تىزىملىكىگە كىرگۈزۈپ قويغان ئىدى. بۇ قېتىم ترامپ ھۆكۈمىتى ۋە ئامېرىكا ئۇيغۇرلارنىڭ بۇ تەشكىلاتىنى تېررور لىستىدىن ئېلىپ چىقىرىۋەتكەنلىكىنى ئاشكارا ئېلان قىلدى. دېمەك، بۇ نېمىدىن دېرەك بېرىدۇ؟ بىز ئىلگىرى ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ۋە ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى، بىز خەلقئارالىق قانۇنلاردىن پايدىلىنىپ، تاشقى دۇنيادا ئەسكەر قۇرىمىز دەپ چىقىپ، مەن بۇنى دۇنياغا ئېلان قىلسام، نۇرغۇن قېرىنداشلىرىمىز مەن بىلەن بولغان تېلېفونلىرىنى ئۈزۈۋېتىپ، ئالاقىلىرىنى ئۈزۈۋېتىپ، بىزدىن قاچتى، بىزدىن قورقتى. سەۋەبى نېمە دېسەڭلار، مانا مۇشۇنداق شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىغا ئوخشاش تەشكىلات دۇنيادىكى تېررورىست لىستىغا كىرىپ قالغانلىقى ئۈچۈن، قوراللىق ھەرىكەت توغرۇلۇق تىل ئېچىش بىزنى خەلقئارادا تېررورلۇقچى قىلىپ كۆرسىتىپ قويىدۇ دېگەندەك بىر نەرسىدىن قورقۇپ، بىزنىڭ يىللاردىن بېرى دۈشمىنىمىزگە قارشى كۈرەش ۋە ئىنقىلاب قىلىش يولىمىزنى توسۇپ كەلدۇق. ئەمدى بىز بۇنىڭغا خاتىمە بېرىدىغان ۋاقتىمىز كەلدى. شۇڭا پارتىيىمىز قۇرۇلغاندىن كېيىن بىز بىر قانچە قېتىملىق خەلقىمىزگە جاكارلىغان نۇتۇقلىرىمىزدا ۋە باياناتلىرىمىزدا ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ چوقۇم يېقىن كەلگۈسىدە ئەسكەر قۇرىدىغانلىقى ۋە ئەسكەر يېتىشتۈرۈش مەكتەپلىرىنى قۇرىدىغانلىقى، بۇ ھەرىكەتلەرنىڭ خەلقئارالىق قانۇنلارغا ئۇيغۇن ئىكەنلىكىنى توختىماي ئاڭلىتىپ كەلدۇق. سەۋەبى، مانا مۇشۇنداق كۈنلەرنىڭ يېتىپ كېلىدىغانلىقىنى بىلەتتۇق. شۇنىڭ ئۈچۈن بىز تاشقى دۇنيادا رەسمىي شەكىلدە قانۇنلۇق ئەسكەر قۇرۇپ، دۈشمەنگە كۈچلۈك زەربە بېرىش ئۈچۈن بىز خەلقئارالىق قانۇنلاردىن ئۈنۈملۈك پايدىلىنىمىز دەپ ئوتتۇرىغا قويدۇق. ۋە ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭ بۇ كۈرەشلىرىمىزنى تېخىمۇ قانۇنلۇق ئاساسقا ئىگە قىلىش ئۈچۈن بىز توختىماي ئامېرىكىنىڭ ئاقسارايغا دۆلىتىمىزنى بېسىۋېلىنغان زېمىن دەپ ئېتىراپ قىلىش ھەققىدە كەينى-كەينىدىن پېتىشنلەرنى يوللىدۇق. ۋە يېقىندا خىتاينىڭ ئېلىپ بارغان قىرغىنچىلىقىنى ئىرقىي قىرغىنچىلىق ئاتاش ھەققىدە يەنە پېتىشنلارنى يوللىدۇق. ئەمما بىز شۇنداق بىر كۈچلۈك پېتىشنلارنى يوللاش ئارقىلىق ئۆزىمىزنىڭ يېقىن كەلگۈسىدە يەتمەكچى بولغان ئارمىيە قۇرۇش ۋە ئۇلارنى قوراللاندۇرۇپ، دۈشمەنگە قاتتىق زەربە بېرىپ، ئىلگىرىكى بىر ئەسىرگە يېقىن ئېلىپ بارغان ئاقمايدىغان بۇ خىل ئىنسان ھەقلىرى ۋە كىشىلىك ھوقۇق دەۋالىرىنى كۈرەشكە، ئىنقىلابقا ئايلاندۇرىمىز دەپ چىقتۇق بۇ يولغا. ئۇنىڭ ئۈچۈن بىزگە ھازىر بۇنىڭ پۇرسەتلىرى، شارائىتلىرى يارىتىلىۋاتىدۇ، قېرىنداشلىرىم. مۇشۇ قېتىم ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىنى تېررورىستلىق تىزىملىكىدىن چىقىرىۋېتىشى، بۇ بىزگە بېرىلگەن ئىنتايىن ئاشكارا بىر شەپە. خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى ۋە ئۇ دۈشمىنىمىزگە بېرىلگەن ئىنتايىن چوڭ بىر زەربە. بۇلار نېمە دەۋاتىدۇ؟ مانا، ئىلگىرى بىز سىلەرنى بۇ تېررورىست لىستىغا كىرگۈزۈپ قويغان ئىدۇق. ھازىر بىز بۇنى چۈشەندۇقكى، ئەسلى تېررورىست سىلەر ئەمەس، خىتايكەنسىلەر دەۋاتىدۇ. دېمەك، بىزگە بۇنداق پۇرسەتلەر يارىتىلغانكەن، بىز بۇنىڭدىن قانداق پايدىلىنىمىز؟ ئامېرىكا تېررورىست لىستىدىن چىقىرىۋېتىپتۇ. خۇداغا شۈكرى. ئەمدى بىزنى ھېچكىم تېررورىست دېمەيدىغان بولدى دەپ، ئۇھ دەپ تىنىپ ئۆيدە ئولتۇرامدۇق؟ ياكى نېمىشقا چىقىرىۋەتتى؟ بۇ بىر دۆلەت نېمە ئۈچۈن ئەكىردى ئەينى ۋاقتىدا؟ ئەمدى نېمە ئۈچۈن چىقىرىۋەتتى؟ ئۇنداق بولسا بىز بۇنىڭدىن، بىز ئۇيغۇرلار قانداق پايدىلىنىمىز؟ ئەڭ ئاددىي بىر جاۋاب، بىزنى تېررورىست دەپ خىتاينىڭ بېسىمى ۋە ئەينى ۋاقىتتىكى بۇش ھۆكۈمىتىنىڭ ئىراققا بولغان ئۇرۇشىنى قانۇنلاشتۇرۇش ئۈچۈن تەكشۈرمەي كىرگۈزۈپ قويغان بۇنداق بىر نەرسە بۈگۈنكى كۈندە چىقىرىۋېتىلگەن بولسا، ئۇ ھالدا نېمە دەۋاتىدۇ بۇلار؟ دېمەك، سېنى بىز تېررورىست دېمەيمىز، بۇ لىستتىن چىقىرىۋەتتۇق. ئەمدى سېنىڭ تاشقى دۇنيادا ئېلىپ بارغان، يىغقان ئەسكەرلىرىڭنى قوراللاندۇرساڭ، كۈرەش ۋە ئىنقىلابقا ئاتلانساڭ، سەن ئەركىنلىك جەڭچىسى، سەن ئۆزەڭنىڭ ھەق-ھوقۇقلىرى، زېمىنىڭ، ئۆزەڭگە تەئەللۇق بولغان، ئۆزەڭنىڭ ئانا تۇپرىقىنى قوغداش ئۈچۈن ھەقىقىي تاجاۋۇزچى، تېررورچى ھۆكۈمەتكە قارشى بىر يوللۇق كۈرەشنى باشلا دەۋاتىدۇ. مانا بۇ بۇنىڭ جاۋابى. ئەمدى بىز مانا مۇشۇنداق بىر پۇرسەتنىمۇ قولدىن بېرىپ قويۇپ، ئەسكەر قۇرىمىز، خەلقئارالىق قانۇنلاردىن پايدىلىنىپ دۈشمەنگە قارشى كۈچلۈك ھەرىكەت قىلىمىز. ئاز بولساقمۇ، ئاجىز بولساقمۇ، دۈشمەنگە ھېچ تەمتىرىمەستىن ھۇجۇم قىلىمىز دەيدىغان بۇنداق بىر ئىرادە بىلەن ئوتتۇرىغا چىققان ئادەملەرنى يەنە مازاق قىلىپ ئولتۇرساق، مىللىتىمىزنىڭ تەقدىرى تېخىمۇ ناچارلىشىپ كېتىدۇ، خەلقىم. بىز خەلقىمىزنى پۈتۈنلەي بىر مىللەت سۈپىتىدە يوقىتىۋېتىشقا سەۋەبچى بولۇپ قالىمىز. ھېلىمۇ بىز تاشقى دۇنيادا داۋا قىلدۇق دەپ مىللىتىمىزنى بۈگۈنگە قويدۇق. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى، بىز داۋانى كۈرەشكە، ئىنقىلابقا ئايلاندۇرۇش ئۈچۈن چىقتۇق. ھېچكىم دېمىگەننى دېگىلى ۋە ھېچكىم قىلمىغاننى قىلغىلى چىقتۇق دەپ دۇنياغا جاكارلىدۇق ۋە شۇنداق قىلىۋاتىمىز. بىزنىڭكى پارتىيىمىزنىڭ نېمە ئۈچۈن ئەسكەر قۇرىمىز؟ نېمە ئۈچۈن قورقماستىن، ھېچ تەمتىرىمەستىن، جاراڭلىق ھالدا پۈتكۈل خەلقىمىزگە نىزامنامىلىرىمىزنىڭ ئىچىگە يېزىپ، دۇنياغا ئېلان قىلىپ تۇرۇپ، بۇنداق بىر چوڭ ئوتلۇق شوئارلارنى ئوتتۇرىغا قويالىغان؟ ئەمدى كۆردۈڭلار جاۋابىنى. مانا بۇنىڭ ئۈچۈن خەلقئارالىق ۋەزىيەتلەر بىز ئۈچۈن ھەممە شارائىتلارنى ھازىرلاپ بەردى. ئەمدى بىزنىڭ بىر مىللەت بولۇپ ئۇيۇشمىغىمىز، بىر مىللەت بولۇپ ئىتتىپاقلاشمىغىمىز ۋە بىر مىللەت بولۇپ كۈچىيىپ، دۈشمەنگە رەسمىي شەكىلدە تاقابىل تۇرمىغىمىز لازىم. بىزنىڭ ۋەتىنىمىزگە بېسىپ كىرگەن بۇ خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى ۋە ئۇنىڭ قانۇنسىز كۆچمەنلىرى ھەرگىز بىزنىڭ تاتلىق گېپىمىزگە، بىزنىڭ بىر ئىنسان ھەقلىرى، كىشىلىك ھوقۇقتىن ئىبارەت بۇنداق بىر دەپسەندە بولۇۋاتقان ھەق ھوقۇقلىرىمىزنى خەلقئاراغا ئاڭلىتىش بىلەن ئۇ خىجىل بولاپ ۋەتىنىمىزدىن چىقىپ كەتمەيدۇ. چۈنكى بۇ خىتايلارمۇ نېمىگە ئىشىنىدۇ؟ قورالدىن ھاكىمىيەت چىقىدۇغا ئىشىنىدۇ. ئۇنداق بولغانىكەن، بۇنىڭغا ئوخشاش شەكىلدە بىزمۇ قورالدىن ھاكىمىيەت چىقىدۇ نەزەرىيىسى بويىچە بۇنىڭغا قارشى تۇرمىغىمىز لازىم. ئۇ تۇپرىقىمىزغا، ۋەتىنىمىزگە بېسىپ كىرىپ، ھەتتا ئائىلىلىرىمىزگە كىرىپ بىزنىڭ پۇقرالىرىمىزنى قىرسا بولىدۇ. بىز ئۇنىڭغا قارشى، بۇ تاجاۋۇزچىغا قارشى ئۇنى قوغلاپ چىقارساق، ئۇنىڭغا قارشى ئوق ئاتساق، بىز ئۇنىڭ بىلەن كۈرەش قىلساق، ئىنقىلاب قىلساق نېمىشقا بولمايدىكەن؟ دۇنيادا نەدە بۇنداق تېتىقسىز مەنتىقە بولسۇن؟ ئەمدى بىزنىڭ خىتايغا قارشى رەسمىي شەكىلدە تاشقى دۇنيادا بىز ئىتتىپاقلىشىشقا بولىدىغانلىكى كۈچلەر بىلەن ئىتتىپاقلىشىپ، دىپلوماتىك مۇناسىۋەتلەردىن پايدىلىنىپ تۇرۇپ، يېقىن كەلگۈسىدە قۇرىدىغان بۇ ئەسكىرىمىز ئۈچۈن ھەممىمىز تەييار بولمىغىمىز. ھەر جەھەتتىن تەييار بولمىغىمىز. بولۇپمۇ ئىدىيە جەھەتتىن تەييار بولمىغىمىز لازىم. بىز توختىماي دەپ كەلدۇق. ئەسكەر قۇرۇش، قوراللاندۇرۇش خەلقئارالىق قانۇنلارغا ئۇيغۇن، ئۇ چوقۇم قىلالايمىز دېسەك، بىزنىڭ دۈشمىنىمىز بۇ گېپىمىزدىن قورقتىيۇ، ئەمما بىزنىڭ كۆپلىگەن خەلقىمىز بۇنى مازاق قىلدى. مۇمكىن ئەمەس دېدى. مانا بۇ بۇنىڭ دەلىلى. قېنى ئاڭلاپ باقايلى ئەمدى ئۇلار نېمە دەيدىكى؟ شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىنىڭ تېررورىست لىستىدىن چىقىرىۋېتىلىشى نېمە؟ بۇنىڭغا نېمە دەپ جاۋاب بېرىدۇ بۇلار ئەمدى؟ بۇندا بىر ئېسىل يولنى ئېچىپ بېرىۋاتىدۇ. ئەمدى يېقىندا بىزنىڭ ۋەتىنىمىزدە خىتاينىڭ ئېلىپ بارغان قىرغىنچىلىقلىرىنى بىزنىڭ پېتىشنىمىز بويىچە ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئاتايدۇ ئامېرىكا ۋە دۆلىتىمىزنى يېقىندا رەسمىي خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى تەرىپىدىن قانۇنسىزلارچە بېسىۋېلىنغان مۇستەقىل زېمىن دەپمۇ ئېلان قىلدى يېقىندا، ئىنشائاللا. شۇڭا خەلقىمىزنىڭ مانا مۇشۇنداق ۋاقىتلاردا خەلقئارالىق ۋەزىيەتلەرگە ناھايىتى سەگەك بولمىغىمىز، بولۇپمۇ پارتىيە ئەزالىرىمىز ئىدىيىمىزنى ئوچۇق، پىكرىمىزنى بىر، غايىمىزنى بىر، ئۈمىدىمىزنى بىر، دىلىمىزنى بىر قىلمىغىمىز لازىم. ئۇنىڭ ئۈچۈن بىز، بۇ ۋەتەن مېنىڭ ۋەتىنىم. مەندىن باشقا ھېچقانداق بىر كۈچ، ھېچقانداق بىر سىنىپ، ھېچقانداق بىر گۇرۇھ ۋە ھېچقانداق بىر ھاكىمىيەتنىڭ ھۆكۈمرانلىق قىلىشىغا مۇتلەق رۇخسەت يوق دېگەن ئىدېئولوگىيە ئاستىغا قۇرئان تۇتۇپ قەسەم بېرىپ يىغىلدۇق بىز. بىز چوقۇم خەلقىمىزنىڭ ئۈمىدىنى ئاقلايمىز. بىز چوقۇم بىر پارتىيە ئەتراپىغا مىليونلارچە توپلىشىپ، بىز كۈچ بولۇپ، دۈشمىنىمىزگە ئىنتايىن كۈچلۈك زەربە بېرىدىغان، خەلقىمىزگە ئىنتايىن چوڭ ئۈمىد بېرىدىغان بىردىنبىر دۇنيادىكى ئەڭ كۈچلۈك پارتىيە بولۇپ ئوتتۇرىغا چىقتۇق ۋە بۇنىڭدىن كېيىن چوقۇم خەلقىمىزگە بەرگەن ۋەدىمىزنىڭ ئارقىسىدا بارلىق پارتىيە ئەزالىرىنىڭ ياردىمى بىلەن بىرگە تۇرىمىز. بىز شەرقىي تۈركىستانلىق، ئۇيغۇرىستانلىق دەپ بۆلۈنگەنلەر ئەمەس، بىز بىر بۈيۈك ئۇيغۇر مىللىتىنىڭ ئەۋلادى بىز. بىز قەشقەرلىق، غۇلجىلىق، خوتەنلىق، ئاتۇشلۇقلار دەپ بۆلۈنگەنلەر ئەمەس. ئەكسىنچە، بىز بىر بۈيۈك ئۇيغۇر مىللىتىنىڭ ئەۋلادى بىز. بىز ئاپتونومىيەچى، مۇستەقىلچى، كىشىلىك ھوقۇق ئاكتىۋىستلىرى ئەمەس. بىز بىر ئورتاق ۋەتەننىڭ ئىگىسى، ئومۇمىي خەلقنىڭ ئۈمىدى بىز. بىز دىنى كۈچلۈك، ئىمانى سۇس، ياغلىق ئاتقان، ياغلىق ئاتمىغان، ساقال قويغان ۋە يا ساقال قويمىغانلار دەپ بۆلۈنگەنلەر ئەمەس. ئەكسىنچە، بىز بىر نەچچە مىڭ يىللىق تارىخقا ئىگە مەدەنىيەتلىك بىر ئۇيغۇر مىللىتىنىڭ ئەۋلادى بىز. بىز دۆلەت باشقۇرالمايدىغان، قوراللىق كۈرەشكە تەييار ئەمەس مىللەت ئەمەسمىز. ئەكسىنچە، تارىختا دۇنياغا دۆلەتچىلىك ۋە قەھرىمانلىق داستانلىرى ئۆگەتكەن بىر بۈيۈك ئۇيغۇر مىللىتىنىڭ ئەۋلادى بىز. بىز چېچىلاڭغۇ، ئىتتىپاقسىز مىللەت ئەمەس، ئەكسىنچە، ئۇيۇشقاق، كۈرەشچان مىللەت بىز. بىز ھېچقاچان ھايۋانلاردەك بىر قورا ئىچىگە سولاپ قويسا ماقۇل دەيدىغان مىللەت ئەمەس بىز. ئەكسىنچە، دۈشمىنىمىزنى نەچچە مىڭ كىلومېتىر ئۇزۇنلۇقتا سېپىل سوقۇشقا مەجبۇر قىلغان ۋە دۈشمىنىمىزنى ئۆز قولى بىلەن ئۆزلىرىنى سېپىل سوقۇپ سولاشقا مەجبۇرلىغان بىر بۈيۈك، كۈرەشچان، قەھرىمان ئۇيغۇر مىللىتىنىڭ ئەۋلادلىرى بىز. بىز ناخشا ئېيتىپ، ئۇسسۇل ئوينايدىغانلار مىللەت ئەمەس، ئەكسىنچە بىز شوئار توۋلاپ، قورال كۆتۈرۈپ جەڭ قىلىدىغان مىللەت بىز. بىز پەقەت ھەممىگە داستىخان سالىدىغان، سورۇنى كەڭرى مېھماندوست مىللەتلا ئەمەس، ئەكسىنچە دۈشمىنىنى تونۇپ، ئۇنى ۋاقتى كەلگەندە ئۆز ئۆيىدىن قوغلاپ چىقىرىشنىمۇ بىلىدىغان بىر مىللەت بىز. بىز مۇزىكا چىقسا ئۆزىنى تۇتالمايدىغان ھېسسىياتچان مىللەت ئەمەس، ئەكسىنچە زۇلۇم زورلۇققا ھەم سۈكۈت قىلىپ تۇرالمايدىغان ۋە ئۇنىڭغا قاراپ تۇرماي قارشىلىق بىلدۈرىدىغان، كۈرەش قىلىدىغان مىللەتنىڭ ئەۋلادى بىز. بىز سىياسەتنى دۆلەتچىلىكنى بىلمەيدىغان مىللەت ئەمەس، ئەكسىنچە ئىنتايىن ئەقىللىق، زېرەك، بۈيۈك ئۇيغۇر مىللىتىنىڭ ئەۋلادى بىز. شۇڭا بىز مانا مۇشۇنداق بۈيۈك بىر مىللەتنىڭ ئەۋلادى بولۇش سۈپىتىمىز بىلەن نۆۋەتتىكى خەلقئارالىق سىياسەتلەردىن ئۈنۈملۈك پايدىلىنىپ، پايدىلىنىشقا بولىدىغانلىكى ھەرقانداق دۆلەتلەر بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىپ، بىز چوقۇم يېقىن كەلگۈسىدە خەلقئارالىق قانۇنلارغا ھىمايە قىلغان ۋە بۇ قېتىم ئامېرىكىنىڭ بىز ئۈچۈن ئېچىپ بەرگەن بۇ ئەۋزەل يولىدىن ئۈنۈملۈك پايدىلىنىپ، دۈشمىنىمىزگە جىددىي تاقابىل تۇرىدىغان كۈچلۈك بىر ئۇيغۇر مۇستەقىللىق ئارمىيىسىنى قۇرۇپ چىقمىقىمىز لازىم. ۋەتىنىمىز بىزدىن جەڭ ۋە كۈرەش ئارقىلىق ئۆزىنى ئازاد قىلىشنى تەلەپ قىلىۋاتىدۇ. خەلقىمىز قان تۆكۈپ، ۋەتىنىمىزنى يۇيۇپ، نومۇسىنى ئەسلىگە كەلتۈرۈشىمىزنى تەلەپ قىلىۋاتىدۇ. ئەزىز ۋەتەنداشلىرىم، دېمەك، پۇرسەت بىزگە يەنە بىر ئەسىردىمۇ كەلمەيدىغان ئىنتايىن ئېسىل ۋەزىيەت بىلەن ئۆزىنىڭكى ئەۋزەل شارائىتىنى يارىتىپ بېرىۋاتىدۇ. ئامېرىكىنىڭ بىزنى تېررورىست لىست گۇرۇپپىدىن چىقىرىۋېتىشى بىزنىڭ تاشقى دۇنيادا ئەسكەر قۇرۇپ كۈرەش قىلىشىمىز ئۈچۈن شارائىت ۋە ئىمتىياز يارىتىپ بېرىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىتتىپاقلاشمىقىمىز، شۇنىڭ ئۈچۈن كۈرەشكە تەييار تۇرمىقىمىز، شۇنىڭ ئۈچۈن بىز ۋاقىتنى چىڭ تۇتۇپ، جىددىي كۈرەشكە ئاتلانمىقىمىز لازىم. بىزنىڭ ئەمدى يوقاتقۇدەك ۋاقتىمىز ۋە ساقلاپ تۇرغۇدەك تاقىتىمىز، سەۋرىمىز قالمىدى. شۇنىڭ ئۈچۈن، ئەزىز ۋەتەنداشلىرىم، يەنە بىر قېتىم مەن ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى ۋە ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىگە ۋاكالىتەن بۇ قېتىمقى نۆۋەتتىكى خەلقئارالىق سىياسەتلەردىن ئۈنۈملۈك پايدىلىنىپ، ئىلگىرى بىز ئوتتۇرىغا قويغان ۋە قويۇپ كېلىۋاتقان بارلىق كۆز قاراشلىرىمىزنىڭ توغرا چىقىۋاتقانلىقىغا ھەممىڭلار گۇۋاھ. ئۇنىڭ ئۈچۈن بىز ئامېرىكىنىڭ ئاقسارايغا ۋەتىنىمىزنى بېسىۋېلىنغان زېمىن دەپ ئېتىراپ قىلىش ھەققىدە پېتىشننى سۇنۇپ، خەلقىمىزگە يېقىندا بۇنى تەستىقلايدۇ، بۇنىڭغا ئىشىنىڭلار دېدۇق، لېكىن خەلقىمىز نېمىشقىدۇر بۇ پېتىشنىمىزگە قول قويۇشقا ئۇنىمىدى. نەتىجىدە، كونگرېس بۇ قېتىم ئامېرىكىنىڭ مەجلىسى رەسمىي ئۇيغۇرلارنىڭ ئۈستىدىن ئېلىپ بېرىلغان قىرغىنچىلىقنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئاتاش ھەققىدىكى قانۇن لايىھىسىنى، دەسلەپكى لايىھىسىنى كونگرېسقا سۇندى. مانا بۇ بىز بۇنى دەۋاتقان گېپىمىز بۇ. ئەمدى ئىككىنچى باسقۇچ، ۋەتىنىمىزنى رەسمىي بېسىۋېلىنغان زېمىن دەپ ئېتىراپ قىلىشقا ئاز قالدى. بۇنىڭغا بىر ئىشىنىڭلار. ئىلگىرى بىز ئۇنى دېسەك ئىشەنمىگەنتىڭلار، ئۇ بولدى. ئەمدى بۇنىڭغا ئىشىنىڭلار، چوقۇم يېقىن كەلگۈسىدە بولىدۇ. بىز خەلقئارالىق ۋەزىيەت ۋە سىياسەت، خىتاينىڭ ھازىرقى خەلقئارادىكى ئورنى ۋە ئۇنىڭ مەغلۇبىيىتى، بۇلارغا قاراپ بىز خەلقئارالىق ۋەزىيەت ۋە سىياسەتلەرنى ئۆزىمىزنىڭكى مەنپەئەتى ئۈچۈن خىزمەت قىلدۇرۇش ئۈچۈن تىرىشىۋاتىمىز ۋە سەگەكلىك بىلەن بۇنى ھەر زامان تەھلىل قىلىپ كېلىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ پىكىرنى بىز ئوتتۇرىغا قويدۇق. شۇڭا ئەزىز ۋەتەنداشلىرىم، بىزنىڭ ئەمدى ئىسراپ قىلىدىغان ۋاقتىمىز، ئەمدى ساقلايدىغان ھېچ تاقىتىمىز قالمىدى. شۇڭا ھەممىڭىزلارنى مەن ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى ۋە ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى نامىدىن پارتىيىمىزنىڭ ئەتراپىغا مىليونلارچە يىغىلىپ، بىز تېخىمۇ چوڭ بىر كۈچ بولۇپ، مىللىتىمىزگە تولۇق ۋەكىللىك قىلىدىغان ۋە خەلقئارالىق قانۇنلار بويىچە رەسمىي شەكىلدە ئەسكەر قۇرۇپ، دۈشمىنىمىزگە ئىنتايىن كۈچلۈك زەربە بېرىدىغان، ئاخىرقى ۋاقىتتا خەلقىمىزنى ھەقىقىي مەنىدىن ھۆر، مۇستەقىل، ئازاد ياشىتىدىغان بىر كۈرەشنى ئوتتۇرىغا قويدۇق ۋە ئۇنى خۇدايىم بۇيرۇسا ھەممىمىز بىرلىكتە چوقۇم ئەمەلگە ئاشۇرىمىز. بىز مىللىي غۇرۇرىمىزنى يوقاتماسلىقىمىز كېرەك. ئۆزىمىزنىڭ كىملىكىگە ئىشىنىشىمىز كېرەك. ئۆزىمىزنىڭ ھەق داۋاسىغا، زېمىن داۋاسىغا، مۇستەقىللىقتىن ئىبارەت بۇ ھەق ھوقۇقىمىزغا ئالدى بىلەن ئۆزىمىز ئىشىنىشىمىز كېرەك. بولمىسا بىز ھېچكىمنى ۋە ھېچكىمنى ئىشەندۈرەلمەيمىز. شۇڭا ھەممىڭىزلارغا ئاللانىڭ گۈزەل سالاملىرى بولسۇن. ئاللا بۇندىن كېيىنكى ئىشلىرىمىزدا يار ۋە ياردەمچىمىز بولسۇن. ياشىسۇن ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى، ياشىسۇن ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى. كۆپچىلىككە رەھمەت.